Salam alaikum, اليوم غادي نشوفو la deuxième exemple في la théorème de Thevenin. Donc l'exemple ديالنا عندنا جوج ديال لي جينيراتور de tension 6 فولت و 8 فولت وعندنا 3 ريزيستانس 4 اوم و 4.8 اوم و 6 اوم. Donc les questions هو قال لك calculer le courant qui passe في la résistance 4.8 اوم. Donc كيف شفنا في الفيديو اللي فات قلنا ان la première étape pour déterminer le courant I en utilisant la théorème de Thevenin هو le calcul ديال la résistance de Thevenin. Donc la résistance de Thevenin, donc la résistance de Thevenin, donc si nous calculons la résistance de Thevenin, on va les générateurs de tension par 10 fils, ou on va calculer le courant I par un circuit ouvert. Donc pour calculer la résistance de Thevenin, donc on dit la résistance 6 ohm en parallèle à la résistance 4 ohm, 6 ohm en parallèle à 4 ohm. Donc parce que on veut calculer la résistance totale ou la résistance de Thevenin entre le point et le point. C'est-à-dire qu'il y a l'appareil ou quand on fait la résistance de Thevenin ou la résistance totale entre 7 points et 7 points. Donc il faut qu'il y ait le courant ici ou qu'il y ait juste des courants. C'est-à-dire madame d'un appareil pour calculer la résistance totale ou la résistance de Thevenin. Donc il faut qu'il y ait le courant ici ou qu'il y ait juste. Donc 6 ohms qu'on a en parallèle à 4 ohms même qui sont en série en parallèle. Donc la résistance de Thevenin كتكون 6 ohms en parallèle à 4 ohms. Donc ديما نتخيلو بلي راه كاين واحد لاباري هنا وهي اللي كتكالكولي لنا لا ريزيستانس توتال. سيتادير مادام حطينا واحد لاباري ايسي دونك راه لو كورون يتقسم بجوج. اذا 6 ohms راه اون باراليل مع 4 ohms. Donc la résistance de Thevenin 6 ohms en parallèle à 4 ohms. Donc la résistance de Thevenin est égale à 6 مضروبة في 4 مقسومة على 6 زائد 4. Donc la résistance de Thevenin est égale à 2,4 ohms. La deuxième étape est le calcul de le générateur de Thevenin. كيف قلنا اننا باش بغينا نكالكولو الجينيراتور دو Thevenin هو لو طونسيون في لا سيركوي اوفر هو لو طونسيون دو لا سيركوي اوفر. دونك هو هاد لو طونسيون هذا فوالا. دونك كيفاش يمكننا نكالكوليو هاد او Thevenin؟ دونك غنستخدمو لا لوا دي ماي في هاد لابارتي ولا لوا دي ماي في هاد لابارتي. دونك الا استخدمنا لا لوا دي ماي في هاد لابارتي واعتبرنا ان هذا هو البوزيتيف ديال لوا دي ماي دونك عطينا هي او تي اش بلس كيف قلنا ان ضروري كنرسمو الاسهم ديال لي طونسيون في شاك كومبوزون الكتريك. دونك عطينا او تي اش بلس 4 مضروبة في اي بريم طبقنا لا لوا دوم هنايا هي ار فوا اي هي 4 اوم مضروبة في اي بريم ناقص 8 باسكو عندنا السهم مضاد للسونس بوزيتيف ديال لا مايل. دونك ناقص 8 est égal à 0. donc ETH est égal à 8 ناقص 4 اي بريم. باسكو هنايا شنو لو بوت ديالنا باش نستخدمو دوز ايكواسيون اننا باش نكالكوليو هاد اي بريم باسكو اي بريم ما كنعرفوهاش حنايا يعني كون مثلا كنا كنعرفو اي بريم ديريكتومون عندنا هاد ليكواسيون هادي غادي نستخدموها ونحدو او تي اش ولكن ما عارفينش حنا اي بريم شحال كتساوي. دونك خاصنا ايكواسيون اخرى باش نحدو اي بريم. دونك ليكواسيون الاخرى نجبدوها من هاد لا لوا ديال مايل هنايا. دونك كناخدو هاد هو لو بوزيتيف ديال لو سونس بوزيتيف ديال لا مايل. دونك عطينا هي او تي اش ناقص 6 اي بريم ناقص 6 est égal à 0. donc ETH est égal à 6 اي بريم زائد 6. donc ETH est égal à ça ETH est égal à ça. donc هذا كيساوي هذا c'est-à-dire 8 ناقص 4 اي بريم كتساوي 6 اي بريم زائد 6. فوالا. دونك من هاد ليكواسيون هادي نجبدو ان اي بريم c'est une équation de première ordre. donc نجبدو ان اي بريم est égal à 0,2 ampères. donc مادام كاين ان اي بريم كتساوي 0,2 ampères il suffit اننا سوا نغومبلاسي في هاد ليكواسيون ولا في هاد ليكواسيون باش نلقى او تي اش وعطينا لا ميم فالور. donc او تي اش مثلا عوضنا في هاد ليكواسيون هادي عطينا هي 8 ناقص 4 مضروبة في 0,2 لا عطينا 7,2 فولت. فوالا لقينا ار تي اش لقينا او تي اش. دونك يسوفي اننا نرسمو ليكيفالون لا سيركوي ايكيفالون دو Thevenin. دونك لا سيركوي ايكيفالون دو Thevenin كيكون عندنا واحد الجينيراتور دو Thevenin اللي هو 7,2 فولت
اون سيري مع واحد ريزيستانس دو تيفنين اللي هي 2.4 اللي لقيناها كتساوي 2.4 اوم، و اون سيري اوسي مع الريزيستانس اللي ديجا باغي نعرفو لو كورون كي باس اللي كيدوز فيها. فوالا دونك دابا لو كالكول ديال اي كيكو يولي سامبل وي تري سامبل. دونك لو كيف قلت لكم ان ديما فاش يكون عندنا ان جينيراتور اون سيري مع انفينيمون دو ريزيستانس كي ولا هذوك لي ريزيستانس تيكونوا اون سيري مع بعضياتهم، دونك تيكون عندنا لو كورون كيساوي او sur R total، و R total هي لا somme ديال لي ريزيستانس. دونك اي كيساوي 4.2 مقسوم على 2.4 زائد 4.8. دونك استخدمنا الكالكولاتريس عطاتنا ان اي كتساوي 1 اوم. فوالا، نتمنى ان الفيديو يكون عجبكم، استفدتوا منه وشكرا.